ካሊ لعلوة مرارحة شفاتو بهصص كتأتوا لكم تواهيلم تسوي عمير نايتو مدلاو أكل نايتو ناي بعلم مدلاو بكل أتوا له زولنا يو أكل بهصص أدي سابا اتو تواهيلم تسوي عم كيدم كنيم أدي سابا كنيم بفولي بررا خمس خروون خا عفار بفولي بررا خمس خرو تردينا لنا زي ما ردات وضحنا الله مس أبي أحمد ون كم استراخبو بأكل كم استراخبو أخيباون كم زأكوم أب أخيبهم ناب ENDF كتصنبر لكم ناب سراويت إثيوبيا كتصنبر لكم كم زولم علات ثلاثة حملة ناي مدة أتوسانا زوسانا لسلو زخوانا نابين غد شعوهن نقرأكم أنا قرقن سراويتكم أمنو شفاتكم أمنو تم شفاتو مالتي زيهم شفتا ودي شفتا تأمن ناب سراويت إثيوبيا كتصنبر اللوا زبل ملأختي يحلف الله زي أبي أحمد بعد زولم كم يجري رخي ويلهم حزي إذا مردات هذه أقسم خلوا أوكي من بعد تحسوا لكم يخم ددبي ترخوا لكم يخم يلهم خي ولعوهم زقعت لني جن كاو يحلفن كعقنا قركم يخالي مسترون الله علت عسرت تشعته كم زملاء سون حبيرة من بعلهم ننبطهم الله سيوم لما أنت مالتي مثلا علت عسر شعتهم الله سيوم علت ثلاثة خعا كجمرية إيلو أقميت الله كجمري خوينات حزي اتلمنا مدنا قري إيو قدي إلكم بتحنت مدنا قريت ويكعا كفتنا إنها تقد محزنا ورد شرحو كفت سمي الناس ترقمنا أينا وزي وانترخوا وياهم لذي علت عسرت شعاتهم الله سيوم كتصنبرو قن تسمع عمي مسام لما رتسي ولهم ناف سراويت إثيوبيا خصنبريت شفتا حيل مالتي قرنيلهم بقام قام حارنيا تموليو خمستوها سراويت ناي مؤمن ጉዳይ ከም ዝሰርሑ እቱ ናይ ብልፅግና ሰራዊት ተኸዲንዎ ዘሎ ሬንጀር ከምዚ ግዛኣሎም ከም ዝስርሓሎም እዚ ብምሉእ ተነጊርዎም እዩ እዚአን ሒዞም ነናቦቶኦም ክምለሱ እዮም ሎማዓንቲ ተመሊሶም መፅኦም ነቲ ሰራዊት ክእምንዎ ከለዉ ናይ ሰራዊት ኢትዮጵያ ሬንጀር ክትለብስ ኢኻ ካብ ዘለኻሉ እውን ወፂኻ ናብ እዝታት ናይ ኢትዮጵያ ክትብተን ኢኻ ክብልዎ ከለዉ እንታይ ክብል እዩ ክንሰምዖ ኢና ናይ ሓቂ እቱ ኣደ ትግራይ ዝደፈረ ሬንጀር ተኸዲኑ ብረት ሒዙ ናብ ትግራይ ክኣቱ ዝውስን እንተሃሊ እዚኣቶም ዕርዮም ዝደንቆር እዮም ግን እንታይ እየ ዝፅበኣነ ኣብ ቀረባ እዋን ከም ዘለዎ ድሕድሒ ትግራይ ክኣቲ ንዓተ ፀንበር ናብ ብልፅግና ክብልዎ ከለዉ ትግራይ ክኣቲ እዚ ዘይገብር እንድሕር ኮይኑ ናይ ሓቅታ ሬንጀር እቲኣ ኣደ ትግራይ ትሰግኣ ንዕኡ ክትርኢ ከላ ስለትሰግእ ንዕኡ ክትርኢ ከላ ስለት ብህርር ህፃን ትግራይ ከምኡ ስለ ዝኾነ ከኣትዮ ብሎምን ሰላምናዊ ውሕስ ከዓ ዝኾን እቲ ትሮማስ ከዓ ዝለቀና ቲዲኤፍ ክዘልቕ ኣለዎ ኢልካ ነቱ ናይ ዲዲኣር ናይ ካልኢን እውን ብደንቢ መጉይትካ ክዘልቕ ኣለዎ ብርግፅ ንሕና ሃገር ስለ እንኾን ዝፈርስ ሰራዊት የብልና ግን ከምቲ ዝብሎ ዘለኹ ዓይነት ጌርካ መጉይትካ كزلق اللي انت نعست سلام ناي حزون كمصيخ اللي عبن نبل اللوان ترينجر نسو تخدينا خيدس عدة تقراي كدفري هسان تقراي كقتلي مريت تقراي كدفري زبل شفتا انت هاليو نشفتا تاكم تقبرو فلتيو يترفدو كافتين تقراري يتوم جغانو لنا نهيوت زمننا ملو زدنقنا يوم بعلي يوحنس قبر مسكالون عساس قساس حيزم مصيوم تأمر يفترون بحنت صفعتنا ويانا كابدو تقراي أديس أبا خمسة أتوان يوحنس قبر مسكال حتتو ما نم كتارا حزي يوحنس قبر مسكال تصفي عزبر رلو كونت اندافلت ناس ودن ترمس انت قبر توساخو علما لكو اوبريتر كوين صنحي اوبريتر ينير باي ذوي ناي راديو اوبريتر ينير ابزنا يحزون تعمر زفتر سبا يكونن كاد الشخم خوينوم زنبري جنرال نت سلتوهاوت تطرح تشكيم الزور زنبر انت زي كوينو شخمي نايت سراويت كوين صنحي بعلهم تم 50 ون كالوتون يزارون يرو بعلو دن طور انت غورن يوحنس قبل مسكل زي تفنقل سراويت تاغور ابي سماين مريتن يوم كراخو زخول يكونن سلازي زغبرو تامر سلازل يكونن
ከይትዋረዱ ግን ዓድኹም እተው ክትሕወሱ ኢኹም ናብ ሰራዊት ኢትዮጵያ ሬንጀር ይስፈየልኩም ኣሎ ቆርኔልኩም ከይዲ በማሕረኛ ተመሊኣ እያ እተው ተባሂሉ ትእዛዝ ብኣብይ ኣሕመድ ተዋሂብዎም ሕዚ ክንሪኦም ኢና ኣይኮነ እንተኢሎም እንታይ ከም ዝግበር ክንርኢ ኢና ሓደ ብደንቢ ክፈልጥዎ ዘለዎም ግን በርግፅ ኣብ ውሽጦም እውን ተበታተኑ እዮም ብከባቢ ተበታተኑ እዮም ናይ ከበደ ፈቃዱ ምስ ጎይቶኦም ዝነበረ ምብላዕ እውን ከባቢ እዩ ካሊእ ይነበረን ናይ ሰሙን እኑ ዓልካ ምትእስሳር ሓደ ነቲ ሓደ ኣስሮ ዓይነት እውን ከምኡ ምሽጥረ ዓቀብካን ተባሂሉ ጎይቶኦም እውን ሕዚ ማእሰርቲ ይዳለወሉ ኣሎ ባይዞ ትሕዚ ደብዳቤ ፀሓፈሉ ከበደ ፈቃዱ ዘባረሮ ምሽጥረ ዓቀብካን تا دبدابي سي كمي جيرانا بسوشيال ميديا خيدا هيبكا يومي خا تبلي اتا مشتري عقب كان برغص واسيرمون كونو خوليم كاسرو وغنيو منم طرطري ولو نزي بدنبي بوشتون زرخونا مرداتا سلازخونه سلازي بوانان تاعزو زلخو ناب اي ان دي اف كحوسخم يومي تحده بتعم زحغسن نغن اتيمو عفومز مليسوم ناب اي ان دي اف ناب زلو حمشش بيلمم زمصو كحمششوم زخول مراحتون كم مخانهم مبزحتهم فلدي تفتو تصلئ 8% 7% 8% نايتو شفيتو زني حيلي من كم مخانو تفلطو يا 7-8% من كم مخانو فلدي سلازم نعو حسكاتو صقم يلن تግራዋይነት ከመይ ጌርካ ክህነጽ ከም ዘለዎ تግራዋይነት እንታይ ምዃኑ ብተግባር ከነረድኦም ኢና ብተግባር ከረድኡዎም ዝኽእሉ ሓይልታት እውን ከም ዘለዎ ፈልጥ እየ ተጋርኮን እዮም ማለት ድሓን ንሱ ይጽናሓልና ፀገም የለን ብዝኾነ ኮይኑ ግን ከምቱ ሕዚ ዘልዕሎ ዘለኹን ዳልዓልክዎ ፀናሕኹን ክንዲ ዝሃለዎ ቁፅሪ ይሃልዎም 7-8% ኣበየናይ ኣተሓሳስባ ከም ዘሎ نحن እውን ንሶም ንፈልጥዎ እዮም ናይ ብሓቂ ኣብይ ኣሕመድ ኣሚንዎም ክሕውሶም ድዩ ሳቶም ክንሰርሕ ኢና ኢሎም ቃልኣትዮም ከኣትው ድዮም እዚ ሓቢርና ንሪኦ ኸውን ሓቢርና ንሪኦ ኾን እዩ ታውሳነ ግን እዚኣ እያ ትመስል ዓፋር ዘለኻ ሰቆጣ ዘለኻ ስማዕ ሕዚ ብህፁፅ ናብ ኢኤንዲኤፍ ክትሕወሱን ዕለት 30 ናብ ዓድኹም ናብ ኣቦኹም ናብ ኣዲኹም ናብ ሓትኩም ክትዘምቱ عدالي ملكم الله أرنيلكم وانتم مليئوا خمس خده اتم لومز مصو مراحتهم مراحت شفاتو كردو خمس مصو زيانين قدي ما ينقركم الله تايكم تقبرخن رينا مالتي